آشی آرام یمس بیمارس نہ آشی آرام یمس بیمارس سو روزی یارس از انتظارس تھاو کامل یقینی محکم ستھاو کامل یقینی محکم دوا سودا دین دی بیمارس نہ آسی آرام یمس بیمار سجوانوس نہ آسی سو روزی یارس از انتظارس تھاو کامل یقینی محکم تھاو کامل یقینی محکم دوا سودا دین گمت حاسند سی قبر میں چھمنا گمت حاسند سی قبر میں چھمنا صبر میں مانچوں خبر تھے چھینا صبر میں مانچوں خبر تھے چھینا چکت بہتروس گموت دا دیو چکت بہتروس گموت دا دیو زندگی بچامو چوسی مزار زندگی بچامو چوسی مزار نا آشی آرام سجوانوس نا آشی آرام اللہ یہ حال سونی تمیس چھو موین یہ حال سونی تمیس چھو موین بانن تگودرون وچا سو سور بانن تگودرون وچا سو سور حالم داری سروز پرارا حالم داری سروز پرارا بارا سوہن مس امیدوارس نہ آشی آرام اللہ ناشی آرام آہا ناشی آرام نہ چھم میں کارت عمل کرم نہ چھم میں کارت عمل کرم سوائی گناہوں میں کیا جو حاصل سوائی گناہوں میں کیا جو حاصل ونیت رٹتا میں زیری داما ونیت رٹتا میں زیری داما سائق
سوروزی رس از انتظام ستاو کامل آخرت سوانو ستاو کامل دعوا سودا دیم دی بیمار دعوا سودا دیم دی بیمار اللہ تعالیٰ تھنیو سلامت سارنی اگر نہ آشی